السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں ناں محمد وسیم، تے ساݙے یوٹیوب چینل وسیم چانڈیا ولاگ۔ اڄ دی ویڈیو کرا پئے شروع۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں ہن، ساݙے چینل سبسکرائب کرن، لائک we کرن، کمنٹ سے ضرور ݙسیسن تے ویڈیو ساݙی اچھی لڳی ہے۔ تے کمنٹ سے ضرور ݙسیسو۔ تے مارکا سارا ماحول شاحول وی آئی پی، دیہات دا ماحول ہے وی آئی پی۔ اڄ جیڑھا موسم ہے نا، وی آئی پی موسم بݨیا کھڑے مری دا۔ تے اساں فجر فجر آ ویندے پئے، تقریباً 7:30 the time ہے۔ تہاکوں پتہ ہوسی، میری آپݨی دکان ہے موٹر سائیکلاں دی۔ تے میں اتھاں دکان تے وینا سویر نال کم شم کر کے۔ تے اساں ہݨ موٹر سائیکل اڄ میرا پچھوں کھڑے، اڳے میں اڳوں کھڑا ہاں، اڄ تھوڑا اڳتے آ کے میں کہ چلو ویڈیو بݨا گھنوں۔ تے ایݙو دا ماحول ݙیکھو چیک کر، دیہات دا ماحول ہے وی آئی پی، اتھاں تل راہندے پن۔ تے سامݨے جنتر شنتر ولا پھیری ماحول دا۔ تے اڄ اساں وی آئی پی ماحول اچ، پروٹوکول اچ کھڑے، تہاکوں پتہ ہوسی پچھلی ویڈیو میں ݙکھایا، ڳاں گھن آئے اساں، ڳاں کوں ݙکھایا میں۔ تے اڄ ہݨ اساں ویندے پئے ہیں فی الحال دکان دے اتے۔ تے ٻہوں وی آئی پی موسم، ٹھڈا یخ ہوا گھلی کھڑی ہے رتوں کی۔ رات پکھے شکھے بند تھی ڳئے سارے، ایویں ستے پئے رہ ڳئے ہیں۔ حالانکہ سردی لڳدی ہے جیاں کوئی سیالا مہینہ ہݨ آوݨ والا بس۔ تے ٻیا تہاکوں ہک ݙکھا ݙیواں، ایندے وچ تلاں دے وچ ٻہوں سارا ہک وݙا ہک تلا کھڑا جیا۔ اے میرے خیال ہے جوار دا تلا ہے۔ ٻہوں سارا جوار یا ساوا ہے، ساری جوار نال لڳدی ہے، جوار ہے۔ اوندا ٻہوں سارا وݙا تلا تھیا کھڑا ہے۔ اے تقریباً 7، 8، 10 فٹ قد تھی کھڑی ہے، 10 فٹ تقریباً اتے ہوسی ڄݨ وی۔ تے لیکن اتنا اڳے اساں کہیں نہیں ݙٹھا گھاہ تھیا، ایندے وچ تھوڑا پچھلے سال گھاہ چھٹیا سی، تے ایں سال تل وی ہے، ایندے وچ جنتر وی ہے، ساوک وی تھئی کھڑی اپݨی آپ، چھٹا کرنا سے۔ تے اساں ہݨ ویندے پئے فی الحال دکان دے اتے، وی آئی پی ماحول دے وچ ویسوں دکان دے اتے پروٹوکول نال۔ بس تے ہݨ نال روٹی وی ٻدھی کھڑی ݙوپہراں دی۔ ݙوپہراں دی روٹی کھانا، جیڑھے ہوٹل دی روٹی ہوندی نا، اے میکوں نہیں بھاندی۔ تے اساں ہݨ ویندے پئے دکان دے اتے۔ امید کردا تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ جیڑھے بھرا ساݙے چینل تے نویں ہن، ساݙے چینل ضرور سبسکرائب کرن۔ اے پچھوں جیڑھے تہاکوں ݙساں ویڈیو، چاول شاول ربدے پن سارے۔ تل ہی تھوڑے تھوڑے کپی پئے ہیں بس۔ اڄ فی الحال تاں دکان تے ویندا پیا، جمعے جمعے میں تل کپیندا رہنا۔ تے پچھوں ہک چھوٹا چھوہر آ پیا نکلا ہے، موڑ تے ٹیوشن پڑھݨ یا سکول ویندا پیا، سوار ہے، سکول ویندا پیا۔ تھیا لیٹ ودے میری کار۔ او اڄ ڄلدے ہیں دکان تے۔ اے مارکا داݨا وچیندے پن، شاہ مارکا۔ انہاں کولوں اتنا داݨا سٹاک کر ڳیا۔ اے بندہ یہ بھی ہے۔ اپݨا ہے، خود اپݨا کمائے۔ ہاں، یہ بندہ اپݨا نہیں، داݨا سٹاک کیتی پن، وچیندے نہیں۔ گݙی دے بعد لانے نکلا بھائی۔ اے تاں وکدے، ہݨ تاں وک ڳئے۔ پہلے سٹاک کیتی بیرا، ٻیا مال ہی پائے تھیا۔ لیٹ تھئے ودے ہیں، تے تقریباً ٹائم تھیندا پیا ہمارے کولوں 12 the time تھیندا پیا۔ تے اساں ڳئے، اساں اپݨی بیٹی دی آخر چھوٹی، کوئی حفاظتی ٹیکہ لواوݨ ڳیا میں۔ تے موٹر سائیکل مارکا جیڑھا پہلے کیتی ودا میں نا، 2012 ماڈل ہے، او ویچ چھوڑی میں۔ تے اے ہݨ 2013 چکی ودا۔ تے اے وی اپݨا ہئی، او جیڑھا ہے نا، او اپݨے ماموں کوں ݙتے میں۔ او موٹر سائیکل گھندا تے ماں کوں ݙے ݙتا موٹر سائیکل۔ تے اساں ٻہوں وی لیٹ تھئے ودے دکان دے اتے۔ پہلے کول خانی تے ڳئے، کول خانی تے تھی کے ولا ادھر پتھل وستی ڳئے ہسپتال تے ٹیکہ لاوݨ۔ ٹیکہ انہاں کائنی لایا، انہاں آکھیا اڳلے ٻدھ ول آوے۔ تے اساں ول آئے ہݨ اتھاں۔ تے ہݨ اتھوں ولا دکان دے تیاری کیتی کھڑے ہیں۔ تے اے تاں ݙسیسو کمنٹ سے، موٹر سائیکل اے سوہݨا ہے چا او سی ڈی 12 سوہݨا ہے۔ اڳ تاں او 12 وݙا بھاندا ہے، اڄ میرا ماما چھکی ودا ہے۔ تے بس اساں ڄلدے پئے ہیں دکان دے مارکا۔ ٹائم میں ڳیا میں اپݨی بیٹی دا تیا خان دا کھیر گھنݨ، الیکٹروجن 2۔ تے ہݨ تونسہ موڑ تے تھی کے آ ڳیا۔ چلو ویڈیو تہاکوں ݙکھا ݙیوں۔ تے امید کردا ویڈیو ساری پسند آسی۔ ساݙا چینل ضرور سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو۔